دوستو، میں اڄ تھالیاں رکھدا پیاں، ٻیا کم تلو والا اوکے تھی ڳئے۔ ہݨ اے اتے والا کریندوں، ولا تلے ڄلسوں۔ اے ݙو والی رکھے تے۔ ٻیا اتے جیڑھے جڑیندے ودن۔ اے کل والے مزدور واسطے ہیں، اڄ اے نیلے جوڑے والا وی مزدور کھڑے وے، چھوٹا جوان۔ اے کم کریندے جوان۔ تتے والا کپڑا ہے، گھروں تے منگوانا ہے۔ او تے جمع اݙا لکھ ڳیا۔ فریم کوں رنگ کروائیسے ولا ٻیلی زنگلیج نہ ونڄے۔ ایں ولا پلیٹاں خراب تھیندیاں، دھوئیسن زنگلیج ویندے۔ اے کل جیڑھے ایندے پیرے بھریسے، ہݨ اوکے تھئے کھڑن، سک ڳئن۔ ولا ایکوں پاݨی نال تر کریسوں، او ولا پک ویسی چنڳی طرح تے۔ دوستو، اے چنڳا کم ہے، میکوں کمنٹ تے ݙسیسو، پلیٹاں صحیح ہن بجلی کنے؟ بجلی تھی ڳئی مہانگی، غریب شودا پُڄ نہیں سڳدا۔ اے ہݨ مستری کھڑے وے، جیڑھا ٻہیں اتے کیتی پئے۔ اے مستری ہݨ ہیندے حوالے ہر شے تھیندی پئی ہے۔ تتیاں۔ 10 پلیٹاں، 10۔ دوستو، اڄ ہی ماحول گرم ہے۔ او چکری ݙیندے پئن مزدور، چھوٹے مزدور ہوئی۔ وے کیوں پئے بھڑدو وے؟ او ہک آہدے پلیٹاں چاؤ، آہدے میں کیوں چاواں؟ تتیاں۔ اوئے، او بھڑدے کھڑے۔ او خیال کرائے متاں بھنو۔ نہ، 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 مہانگا ہے نا۔ ہاں، بھنݨیاں دے نہیں۔ اے ݙے ݙے، ڳئی لاتی ہے پلیٹ۔ اے ݙے تلے۔ کتھے؟ اے ݙو۔ چھمنے تے۔ ہاں۔ بس چپ کر ڳئے چھوٹے مزدور۔ اے مزدور بھڑدے ہوئے بنانے۔ اوئے تلے ڈھائے پوسو وے بھولوں ہو۔ اپݨا چولا چلا۔ چولا لے میرے۔ سٹ تھی نہ ویندے، آ۔ اے رے، چیک استاد کر۔ بال کرنا پیا، کپڑا بݨاوݨ جیڑھا ٹائم ہی نہیں ݙیندا پیا۔ ستھرا چاہی کھڑے نے۔ مستری چیک کرو۔ تلے ٻیٹھے۔ ہاں، کھن۔ حالت خراب ہے شودے دی۔ کھڑے۔ تیرا کم ہے؟ کھڑے۔ ہاں، ہاں۔ اتھاں ہولا چھاں یار۔ ݙیکھ، او صحیح لاتی ہے، اوں لے۔ تاراں ہے۔ وݙی گرمی ہے یار۔ دوستو، صرف اے ݙو پلیٹاں رہیاں پئن، ٻیاں رکھی ڳئے، ولا ڄلسوں تلے۔ ایندا اے تاریں والا کنیکشن کیتی ڄلسوں، ولا اوݙی تلے انویٹر لیسوں۔ اونویں تے لڳا کھڑے، ولا ڄلسوں دے تاراں پویسوں۔ اے ݙے ہݨ بݨیندے ودن۔ ہاں۔ ہک پلیٹ ایݙے ڳئی پئی اصل اچ۔ اے ہی پئی ہے۔ دوستو، اے آیاں ساریاں، یعنی نو پلیٹاں رکھ گھدے نے، آخری 10ویں رہندی پئی ہے۔ او جیلے لیسن، ولا جیلے تلے ڄلسوں تاں تہاکوں ریویو ݙیساں۔ انویٹر دیاں جیڑھیاں تاراں لڳسن۔